تربت میں کیسکو اہلکاروں کے خلاف سونار گلی کے دکانداروں نے مرکزی چوک پر بھرپور احتجاج کر کے نعرے بازی کی۔ اس موقع پر سونار عبدالغفور اور زریگر ایسوسی ایشن تربت کے صدر ناصر حسین نے میڈیا سے گفتگو کرتے ہوئے اپنے تحفظات کا اظہار کر کے کہا۔ ناصر حسین، زرگر ایسوسی ایشن صدر۔ اور مئے مارکیٹ ءِ تقریباً عبدالغفور دکان ءَ مرچی تقریباً 12 بجے ٹائم ءَ اتکگاں۔ اچو تک مئے دکان نہ، اکثر زیادہ تر دکان آہانی سجینانی استاں، یا کہ ڈیفالٹر یک استے، یا کہ چی سابقہ استی، طریقہ کار استے۔ مہلوکانی تو بچہ سجی تربت ءَ وڑی معاملہ استے۔ تانا مئے دکان، مئے مارکیٹ نہیں۔ مئے دکان ءَ زالبول سر نشتہ بوتا، اچ بدماشی آہاں کتا، ادا چی زیادہ پدا ہم شتا اودا کمپلین کتا کہ مارا لوٹائینگا۔ ما اچ پدیں یک کاروباری یک مردم اودا نشتگاں مارکیٹ توکا، تو اچ پدیم کائے کہ بیائے کہ شمارا اودا تانا لوٹی، ما ایرا گیرا مردم نہ، ما کاروباری مردم آنا، ما اچو نہ، ما وتی ریکارڈ کان کنگا ہاں، ما تانا روگا ہاں نو، ما احتجاج کنگا پورا۔ واپڈا والا کسے نہ مارا کاروبار کرا، نہ مارا کسے بجلی دیاں۔ مرچی کسے اتکگا مئے دکان ءَ، منی دکان ءَ خاص کر، ٹھیک ہے نا، صرف بازار ءَ سجینا دورے کتا، منی دکان ءَ اتکگا، اے وجہ بل ایں، ٹھیک ہے نا، کیمرہ کسے زوم بکاں، اے بل ایں، گوستگیں کسے ماہ ءِ بل من داتا، نوکین ہماہاں گون بیتا اتکا کہ من نوکین کسے چون کنے، مگو کستی کن، گوشی ٹھیک ایں، کست کنگا گوں کستیں مرد پدا گوشی من کستیں تئی کست نہ کناں۔ مگو 2000 بکانی، رمضانی خرچہ باز بیتا۔ گوشی نہ 5000 کناں۔ مگو پنچ مکن۔ گوشی برو گوشی۔ کرنٹ بل چکا شتے؟ کرنٹ بل 2000 ایں تقریباً۔ من جست کو 2000، من نچارتگا بل ہمائی گونا۔ کرنٹ بل 2000 تو شی کستی بکن۔ من گوشتا کستی بکن، کرنٹ بل نہ چونا میں کست سر چلگا آیا نا۔ انی سجے۔ بل جن چچو چچو پیدا کی یک ماہی۔ ماہی اندازہ آ گیا 1800 2000 پیدا کے۔ تو ایشی ءَ کستے مارا گوشی تو مت کسے انی تی کنکشن ءَ کاٹ کنم۔ من گوشاں منی کنکشن ءَ تو چی واسطہ کاٹ کنے؟ من گوستگیں بل وتی داتا اور نوکین تنیگا تاریخ استیں۔ تو کجام بدماشی کنگا کسے منی ءَ کاٹ کنگا؟ پرچہ کاٹ کنے؟ چی ءَ کاٹ کنے؟ وجہ چی؟ غیر قانونی طورا شتا کسے کمبہ چیرا اوشتا۔ ہمودے میں سراپ بازار سجیں کسے سونار برادری میں اتکگاں اودا آہاں گوشتا اوشتاتگاں، گوشتی تو ایشی کاٹ نہ کنے، تو چی واسطہ کاٹ کنے؟ چمدا شتگاں تھانہ، مارا ایف I R کتگے، پولیس اتکا، ما احتجاجاً روگاں تھانہ، ٹھیک ہے نا؟ مئے کسے ما وتی بل داتا، گڑا تو کاٹ چی کنے؟ کجا قانون تے تو غیر قانونی کنے، تئی کنکشن چی کاٹ کنے؟ وجہ تئی بل توکا تو گوستگی 4 ماہ چ بل جمع نہ کتا۔ 4 ماہ من داتا، پورے تربت تو برو بچکر، کجا مردم بل کسے پیمنٹ پورا ہیں، ہر کسی قسط سرا ہیں۔ اگاں قسط کنگ غیر قانونی ہے، گڑا واپڈا والا پرچہ کنتے غیر قانونی قسط؟ بھی جمع نہ کتا نا؟ قسط میں جمع کتگاں، قسط جمع کتا، یہ لاسٹ قسط میں جمع کتا۔ نہ، نہ، گوستگیں تی دیاتا 0، 0، 0۔ منی ہبرا گوشدار۔ یہ اگاں قسط میں جمع نہ کتا، یہ اعتراض واپڈا والے جند بکن۔ ٹھیک ہے نا؟ وہدی کہ آئی جندا اعتراض نیستے، من جمع کتگاں، وہ دیگر یہ اعتراض ضرورت نہیں منی خیالا۔ نہ، واپڈا والا اعتراض کتا۔ گڑا واپڈا والا منی انگے ایشی سر اعتراض نہ کتا۔ اعتراض کتگے کہ انی من 5000 کناں، مشتا 2500 بکن۔ ٹھیک ہے نا؟ گوشی تے کنکشن کاٹ کنے، چیئے تو کنکشن کاٹ کنے؟ جبکہ من گوستگیں بل وتی داتا، نوکیں ٹیم بستے تو چیئے واسطہ کاٹ کنے؟ تو غیر قانونی کنگا ہے۔ غیر قانونی تو منی کنکشن کاٹ کنے، چیئے نہیں؟ یہ واسطہ ما احتجاج کنگا ہے۔ احتجاجی مظاہرے کے بعد شرکا نے ایک ریلی نکالی جو مرکزی چوک سے گزرتی ہوئی پولیس تھانے تک پہنچی، جہاں مظاہرین نے اپنے مطالبات پیش کیے۔